كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتاي آمين تمال قويتاي دوم قويتاي بحاول قويتاي جابير مسجد بارك الله يكفل أبز حلفة كنرو قلنا زمدنا أمن بيتك زيادير نزبل تماهرنا اليوم أبز تمرتزي كنمار قلنا حال هابتي عادي منفساوي تمرتزي تمهرنا لأركوينو داويت بيتك زيادير كهان تايلو لبو مسكرة زيادير كنا نسخة لمخصيص كاخامو بيت أي تحسن عليه ودخا زرقا كنا بيت سرح عليه مسبلة حضر استقبل من لنا سلومون لنا زيادير سمسكن يوم بالنو معنتي كلا يكفال إنه ريوها أنا بيت مقدس أملاكي أب كده ما يكفال كنرو خلنا زمدنا أنا مس بيت زيادير لو معنت البحر أنا بيت مقدس أملاكي بارتا أبدكز نبرت بيسب تسرحت مجد سلومون ستحنصت بيت ويتنا يسوع كزارب كله كم تزبل تقصد صحيفنا له ما بقى ستة وانجيل يوحنس معرف كلته تسعة شعتن إسرائيل حدا أبتي لك إسرائيل زعبات مرتي كريوم يمسحت وزلو ويتنا يسوع دما خنزيرو يسوع دما نزابيت مقدس إزيا أفرسوا عنها بسلسة معتي كالعلاي إلما لسنا بتوم أيهوركا نزابيت مقدس إزيا بربعان شتوشن عمتيا التحنزل نسخالو بسلسة معتي كالعلاي إخابروا يسوس قنا بزعبا مقدس سقويو تزعبا إذا مقدس سقو متنا حقيانا أقدمنا قنا لك إسرائيل بزعبا بويتنا يسوس كريستوس متيم كحتو خلو كابوت مرتغر يخلو تزعبت تامرات زخوننا تخا بزعبا تامر بيت مقدس بسقا انت سرحت نسو بسات سيت معتي كهنصا خمخانو إذا بيت زي أدما كتفرس خمخانا يزاربو بسر بساتهم دما خنزينو زابيت مقدس زيا بربعان شتشن عمد زوسل جيزيه يا تسريح سلامتا يا زابيت مقدس زيا جين 40 شتشن عمد نغد سرع جيزيه وسيله هذا السيره كما على الفوز لنا كمان داويت لنا ابز حلف سبكتنا زيابير مسخه بيتك سرح عليني خمس ولو نسلمون نتخطتي نتعيشن نتلملم من اسي زفنا ولدو كل نجر كدان ولي لا دان بار داوود انتينا بأمران بلبن كل نجر نتابيت مقدس زدل زبل نجر الدليلي ورك الدليلي برور الدليلي صرف من الدليلي صرف حجيتي الدليلي نسلمون كل نجر تغير لي الدليلي سلازي سلمون أبراهيم عمل نكسنة مسمى نتابيت إزيابير كجمرة خلنا أما بالعصر حاجة نكسنة علما عمل دما نتابيت إزيابير ودائما بيت إزيابير شو حتى عمل وسيد لسلمون كانزا بيت الله نزغنا عصر حاجة عمل وسيد أين تبيت تعبي بيت إزيابير تعبي نمتى إلى بيت إزيابير بزحات أرب شو حتى عمل وديوا داويد كم تزقبا أجر من دلاو جيرو سلز وده آمين بارنا إحنا نتزمت ولا لا منفسه ومستخلقات بيت إزيابير هانيسنا عند حراس نحن عنده زبلت ناي علمنا براح نبدر الخير إزيابير سمسكن يمون بار سلامون لذا بيت مقدس زيادة تعبي بيت مقدس بشوعة عمد كان صاحن كله زابر معاش تشن عمد زتهان تزبلوا زبلوا بيت مقدس عينيت بيت مقدس كم تزبل واحد زابيت مقدس زيادة نهميا مركبيا بيت إزيابير يهانيس بتحريو زتهان زابيت إزيابير زيادة سلاي بزبالة نجار نوعي علم بزوسلة 40 عامة وسيلة على هذا الناس
ባርጎይታና ኢየሱስ ክርስቶስ ነዛ እሳቶም ዝዛረቡና ዘለዉ 46 ዓመት ዝገበረት ክትህነስ ኣነ ብሰለስተ መዓልቲ እንታይ ገብራ ይብላሎ ካህንፃየ እዚ መንፈሳዊ ዕዮ ዝዛረብ ዘሎ መንፈሳዊ ስራሕ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ስጉ ሞቱን ትንሳኤውን ይዛረብ ዘሎ ግን ኣብ መወዳእታ 21 ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ንሱ ግና ብዛዕባ መቕደስ ስግኡ እዩ እተዛረበ እዛ መቕደስ ስጋ ኢና ክንዛረብ እዛ ሎሚ ኣባይን ኣባኻትኩምን ሓዲራ ዘላ ኣብ ስጋ መቕደስ ኣምላኽ እግዚአብሔር ተመስገን። ስለዚህ አርእስተይ ኣነ ቤት መቕደስ ኣምላኽ ዝብልዎ ባር ነዛ ቤት መቕደስ እዚኣ ሐዋርያ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ ክጽሕፈሎም ከሎ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 3 16-17 ቤት መቕደስ ኣምላኽ ምዃንኩም መንፈስ ኣምላኽ ኣባኻትኩም ሓዲሩ ምህላው ዶ ኣይትፈልጡ ኢኹም ሓደ እኳ ነታ ቤት መቕደስ ኣምላኽ እንተኣማሰና ኣምላኽ ከማስኖ እዩ ቤት መቕደስ ኣምላኽ ቅድስቲ እያ እዛ ቤት መቕደስ እዚኣ እውን ንስኻትኩም እዩ ባር ክዛረብ ከሎ ጳውሎስ እዛ ቤት መቕደስ እዚኣ ቅድስቲ እያ እዚ ጥራይ እውን ኣይኮነ እዛ ቅድስቲ ዝኾነት ቤት መቕደስ እዚኣ ደቂ እስራኤል ክትንኪቦ ዘይክእሉ ዝነበሩ ታቦት እግዚኣብሔር ሎሚ ንቶም ብክርስቶስ ኢየሱስ ዝኣመኑ ኣብ ውሽጢ ማሕደሮም ታቦት እግዚኣብሔር ኮይኑ እግዚአብሔር ተመስገን ይሁን ኣብ ውሽጥኹምን ታቦት እግዚአብሔር ጤርና እንኸይድ ህዝቢ ኮይና እግዚአብሔር ተመስገን ይሁን ባል ኣነ ቅዱስ እቲ ኣብ ውሽጠይ ሓዲሩ ዘሎ ድማ ቅዱስ ዝኾነ መቅደስ እግዚአብሔር ተመስገን ይሁን ኣጅራይዋ ከምቲ እግዚአብሔር ደቂ እስራኤል ኣብ ማእኸልኩም መታን ክነብር መቅደስ ግበሩለይ ዝበሎ ንሕና ከዓ ኣምላኽ ምሳይ ስለ ዝነብር ምሳይ ይሓድር ምሳይ ይንቀሳቐስ ምስ ትንፋሰይ ኩሉ ነገር ዝቆፃፀር ጎይታ ኣብ ውሽጠይ ማሕደር ምስ ገበረ ያው ቤት መቅደስ ኮይነ ኣለኹ ማለት እዩ ኮይና ኣለና ማለት እዩ እዚ ትንቢታዊ ቃል ተፈፂሙ ኣቐዲሙ ኣምላኽ ብባሮቱ ገይሩ ምምፃእ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጥራይ ዘይኮነ ናይታ መቅደስ ተሰሪሓ ዝነበረት ብስጋ ብመንፈስ ከመይ ኢላ ኣብ ሰባት ክትሓድር ከም ዘለዋ ትንቢታዊ መልእኽቲ ተዋሂቡ ሕዝቅኤል 11:19 ብትእዛዛተይ ምእንቲ ክትመላለሱ እንታይ እቲ ቀንዲ ምስጢር እምበኣር ሰባት ብትእዛዝ እግዚአብሔር መታን ክመላለሱ ማሕደር እግዚአብሔር ኣብ ውሽጢ ልቦም ክትሰፍር ወይ ከዓ ማሕደር ክትኸውን ኣምላኽ ፈቒዱ ብትእዛዛተይ ምእንቲ ክትመላለሱ ንፍርደይ ከዓ ክትሕልውን ክትገብርዎ ሓደ ልቢ ክህበኩም ሓድሽ መንፈስ ድማ ኣብ ውሽጥኹም ክሕድረልኩም እየ ካብ ስግኦም ናይ እምኒ ልቢ ከውፅእ ናይ ስጋ ልቢ እውን ክህቦም እየ ንሳቶም ህዝበይ ክኾኑን እዮም ኣነ እውን ኣምላኾም ክኸውን ባርዚ ትንቢታዊ መልእኽቲ እዚ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተፈጸመ ቃል እዩ እዚ ትንቢታዊ ቃል ዝተፈጸመ እንጽበየ ነገር ኣይኮነን ዝተፈጸመ ኣባናኻ ህያው ዝኾነ ቃል እግዚአብሔር ተመስገን ስለዚህ ጳውሎስ ንስኻትኩም ማሕደር መንፈስ ቅዱስ ይሁን ንስኻትኩም ቤት እግዚአብሔር ይሁን ንስኻትኩም ህያው ዝገብር መንፈስ ተሰኪምኩም ዘለኹም ህዝቢ ወይ ከዓ ባሮት ይሁን እዚ መቕደስ እዚ ቅዱስ እሞ ብዝኾነ ነገር እኳ እንታይ ኣይትግበርዎ ኣይተማስሉ ባህር ኣነ ኣብ ቅዱስ ስፍራ ክነብር ዘለኒ ናይ ኣምላኽ ሰብ እቲ ኣባይ ሓዲሩ ዘለኻ ቅዱስ ስለ ዝኾነ ቅዱስ ልሳን ክሰምዕ ዘለዎ እዩ ቅዱስ ተግባር ክርኢ ዘለዎ እዩ ቅዱስ ኣካይዳ ክርኢ ዘለዎ እዩ ክፉን ዘፈንፍን ነገርን ዘይጠቅም ቃልን እኳ
ካብ ከናፍረይ ክወፅእ ዘይደሊ መንፈስ ስለዚ ዘይጠቅም ቃል ካብ ከናፍርኩም ኣይውፃእ ዝበለ እሞሎም ኣተኪረ ክዛረበሉ ዝደሊ ዘለኹ ኣነ ፍረስኪ መንፈስ እግዚአብሔር ኣባይ ሓዲሩ ክንሱ ታቦት እግዚአብሔር ጤረ ዝኸይድ ሰብ ክንሰይ ሰለስተ ኣዝዮም ኣገደስቲ ዝኾኑ ሃነፅቲ ነፍሰይ ሃነፅቲ ማሕበረይ ሃነፅቲ ህዝበይ ዝኾኑ ከመይ ለድኣክዎም ኢለ ኣብ ኣታቶም ይህደል እዚና ንዓለም ኣይኮንኩን ዝብል ዘለኹ ንቁቦ ንኣምላኽ ሰብ ዘሳድድ ሰብ ኮይነ ይርከብ ንማሕበር ኣምላኽ ንኸይትህነት ከፍርሳ ዝርከብ ሰብ ኮይነ ይርከብ ንህዝቢ ኣምላኽ ከይፈሪ ከይበዝሕ ከይወርስ ከይዓቢ ኮነይ ለዝፃባእን ከፍርስን ኢለ ዝህደት ሰብ ይኸውን ብሓቂ መንፈስ ኣምላኽ ኣባይ ሓዲሩ ኣሎ ሰለስተ እዚ ክንብየና ሰለስተ ነጥብታት ኣሸገርቲ ኣብ ቤት እግዚአብሔር ቀዳማይ መንፈስ ሃማን ንህዝቢ ኣምላኽ ንምጥፋእ ዝዓይ መንፈስ ሃማን ቀንዲ መበገሲ እዩ ኣብ ዘመን ኣስቴር ማርዶኳይ ዝነበሩሉ ግዜ ሃማን ድማ ንጉስ ክብ መሰበሎ ልዕል መሰበሎ ስግደት ድማ ንሃማን ክወሃቦ ይግብኦ እዩ ዝብል ሕጊ መሰውፅአ ማርዶኳይ ግና ስግደት ንሓደ ኣምላኽ ዝብል ናይ ኣምላኽ ሰብ ስለ ዝኾነ ንሃማን ክሰግደሉ ኣይፈተወን ዝከበሉ ንሃማን ኣይሰግድን የብሉ ማርዶኳይ እምበኣር እዚ ምስ ገበረ እዚ ዘይምስጋዱ ድማ ንሃማን ምስ ነገርዎ ሃማን ድማ ብዓይኑ ክርኢ ኢሉ ንማርዶኳይ ምስ ተዓዘቦ ማርዶኳይ ደጊሙ ክሰግድ ኣይፈተወን እምበኣር ሃማን ሓደ ነገር እዩ ተላዒሉ ንማርዶኳይ ምጥፋእ እሲ ትርጉም የብሉን እዩ ድሕሪ ማርዶኳይ ዘሎ ዝዓበየ ጭፍራ ከጥፍኦ ኣለኒ እዩ ነቲ ዝዓበየ ሰራዊት ኣምላኽ ንህዝቢ ኣይሁድ ከጥፍኦም ኣለኒ ኢሉ ተላዒሉ እዚ መንፈስ እዚ ራእይዎ ጉዳይና ምስ ሓደ ሰብ ዝኾነ ነገር ክንለዓል ንኽእል ኢና ግን ጉዳይካ ምስ ሓውኻ ብህድእ ዝበለ መንፈስ ኣብ ክንዲ ትሰማማዕ ትህድእ ነታ ንሱ ዘለዋ ማሕበር ተሃንዲድካ ንህዝቢ ኣምላኽ ንማሕበር ኣምላኽ ብኸመይ የጥፍኣ ኢልካ ብሙፉእ መንፈስ ትለዓል ኣምላኽ ምሕረት ይግበር እምበኣር ሃማን ንማርዶኳይ ጥራይ ዘይኮነ ንህዝቢ ኣይሁድ ንምጥፋእ ብሙፉእ መንፈስ ተላዒሉ ሓቢሉ ሓባቢሉ ድማ ካብ ቤት ንጉስ ቀለቤት ተዋሂቡ ንግስነት ተዋሂቡ ስልጣን ተዋሂቡ ንምጥፋእ ንህዝቢ ኣምላኽ ግን እቲ ታሪክ ነዊሕ እኳ እንተኾነ ናባይ ኣትሪ ሓደ ነገር ክብል ሃማን ብዙሕ ነገር ምስ ሰርሐ ብዙሕ ነገር ምስ ገበረ መንፈሱ ምርካ ምስ ኣበዮ ናብ ቤቱ ምስ ተመልሰ ቤቱ ግና ከምዚ ኢልዎ እዚ ንስኻ እትለዓሎ ዘለኻ ሰብኣይ ኣይሁዳዊ እንተኾይኑ ንስኻ ክትወድቕ ኢኻ ህዝቢ ኣምላኽ ኣሕዋተይ ይስምዑ ንኣይሁድ ከተጥፍእ ኢልኩም ኣይተሓልኑ ዘይጠፍእ ዘርኢ እዩ ንሱ ኣይሁድ ዘይጠፍእ ዘርኢ እዩ ክርስቲያን ዘይጠፍእ ዘርኢ እዩ እዚ ዘይጠፍእ ዘርኢ እዩ ብዙሓት ከጥፍእዎ ደልዮም ንዚ ግና ዘይጠፍእ ዘርኢ እዩ ምዚ ኣይትበኣስ ሓወይ ሓፍተይ ምስ ህዝቢ እስራኤል ኣይትበኣስ ምስ ኣይሁድ ኣይትበኣስ ምስ ክርስቲያን ኣይትበኣስ ጉዳይካ ልዝብ ብዝበለ መንፈስ ትርካዮ
መንፈስ መንፈስ ሳምባላትን ጦቢያ አብዘን ድሕሪና እዞም ሰባት እዚኣቶም ኣብ ግዜ ምርኮ ባቢሎን ኢና ንረክቦ ደቂ እስራኤል ንኣምላኾም ብዘይ ምእዛዞም ን70 ዓመት ንምርኮ ባቢሎን እግዚኣብሔር ኣሕሊፉ ምስ ሃቦም ሓደ ናይ ኣምላኽ ሰብ ኣሰላፊሜስ ዝነበረ ንንጉስ ድማ ብኩሉ ነገር ልቢ ሂቡ ዝእዘዝ ዝነበረ ነህምያ ዝበሃል ናይ ኣምላኽ ሰብ ነይሩ። እዚ ነህምያ እዚ ግና ኣብ ፅቡቅ ቦታ እዩ ዘሎ፣ ኣብ ፅቡቅ ስፍራ እዩ ዘሎ፣ ፅቡቅ እዩ ዝምገብ፣ ፅቡቅ እዩ ዝድቅስ። ኣብ ምድሪ ስደቱ ኮይኑ ግና ብዛዕባ ምድሩን ብዛዕባ ህዝቡን ኩሉ ግዜ ምስ ሓሰበ እቲ ጥዑይ መንፈስ ዘለዎ ሰብ ብዛዕባ ህዝቡን ብዛዕባ ምድሩን ወርትግ እዩ ዝሓስብ። ስለዚ እምበኣር ነህምያ ካብ ምድሪ ህዝቡ ሰባት ምስ መፁ ብዛዕባ ምድሩን ብዛዕባ ህዝቡን ብዛዕባ ቤት መቕደስን ሓቲቱ እቶም ካብ ምርኮ ዝተረፉ ህዝቢ ብብዙሕ ጭንቅን ብብዙሕ መከራን እዮም ዝሓልፉ ዘለዉ ኢሎሞ ከምዚ ንስኻ ዘለኻዮ ከምኡ ኣይኮነን ዝነብሩ ዘለዉ ንሳቶም ብብዙሕ ጭንቅን መከራን እዮም ዝሓልፉ ዘለዉ ኣብ ኣታቶም ሕሰንን መከራን ይበዝሕ ኣሎ ኢሎሞ ቤት እግዚኣብሔር ድማ ዓንያ ቤት እግዚአብሔር ድማ ተባሳቢሳ ቤት እግዚአብሔር ከምቲ ደቂ እስራኤል ዝፈልጥዋ ከምኡ የላን ኢሎሞ ከምኡ የላን ኣቤትና ከምኡ የላን ንሳ ተባሳቢሳ ህዝባ ተባታቲን እዩ ግዜ መከራ ናይ ግዜ መከራ ሕሰብን ኮይኑ ተሪፍለ ኢሎሞ ነህምያ እዚ ምስ ሰምዐ ልቡ ተወገ ብፀሙን ጸሎትንካ ናብቲ ኩሉ ዝኽእል ኣምላኹ ተማህለለ ተማህሊሉ ድማ ጥም ኣይበለን መጎስካ ዘርግሓለይ ኣብ ልበይ ይህቅን ኣለኹ መጎስካ ዘርግሓለይ ንለሚኑ ኣብ ጽቡቕ ክንነብር ንኽእል ኢና ኣብ ጽቡቕ ክንድቅስ ንኽእል ኢና ኣብ ጽቡቕ እንበልዖን እንሰትየን እንመላለሶን ክንነብር ንኽእል ኢና ኣምላኽ ግና ንኸምኡ ዝኸውን መንፈስ ጥራይ ኣይሃበናን እቲ መንፈሰይን መንፈስኩምን እንተነቂሑ እቲ መንፈሰይን መንፈስኩምን ብሓቂ ዝነቕሐ መንፈስ እንድሕር ኣሎ ኮይኑ ስለ ምድረይን ስለ ህዝበይን ከካትት ስለ ምድረይን ስለ ህዝበይን ከእዊ ደኣ እምበር ስለ ምድሪ ህዝቢ ኣምላኽ ከሳድድ ኢላ ኣይትስእኒ ኣብዚ ምድሪ እዚ ዘለና ኣምላኽ ምሕረት ይግበረልና ነንሕድሕድና ክንሳደድ ነንሕድሕድና ክንዋቃዕ እዚ ኮነን ፅዋዓይ ዝከውን ወነጥቃኹም ዘሎ ፅዋዓይሲ ንዝጠፍአ ህዝቢ ኣምላኽ ምምላስ ንዝፈረሰት ማሕበር ኣምላኽ ምህናት እዩ ትውሃብዎ መንፈስ በልዎ ኣሜን ነዚ ተሰኪሙ ስርሑ ክሰርሕ ክናኸብ ቀደሙ ናብ ንጉስ ኣትዩ ግን መንፈሱ ጉሂ ዘሎ መንፈስ ነህምያ ጉሂ ዘሎ ንጉስ ድማ ዘይፈልጦ ገጽር እዩ ዘይፈልጦ ገጽር እዩ ነህምያ ከም ቀደም የለኻን መንፈስካ ጉሂ ኣሎ እንታይ እዩ ሽግርካ ጸገምካስከ ገለበለኒ ኢልዎ ብህድእ ዝበለ መንፈስ ይዛረቦ ዘሎ ንጉስ ባቢሎን ብህድእ ዝበለ መንፈስ ንመን ነዚ ናይ ኣምላኽ ሰብ ዝእዘዝ ልቢ ዘለዎ ነህምያ ኣብ ልቢ ነገሥታት ሞጎስ ክንረክብ ከም ናይ ኣምላኽ ሰብ ኮይንካ ተመላለስ በልዎ ኣብ ልቢ ነገሥታት ሞጎስ ክትረክብ ከም ናይ ኣምላኽ ሰብ ኮይንካ ጥራይ ተመላለስ ንየማን ጸጋም ከተጠፋፍዕ ኢልካ ጥራይ ኣይትመላለስ ብቕንዕናን ብጽድቅን ብሓቅን ጥራይ ተመላለስ ሞጎስ ዝህብ ኣምላኽ ኣሎም ቅድመይ ሞጎስ ዝህብ ኣምላኽ ኣሎም ቅድመይ ኣሜን እግዚአብሔር መጎሱ ለቂቁ
كما يلمو خعرف كما يلمو قصي صبوك كتريو كما يلمو لبي كاتيلو سلا مدرين سلا هزبين حدا ورد سمعيلو محبر عملاق تباتاتنا هزب عملاق ببزح بكراي زحلف زليلو انت ماري كاية زلقا هزبي انت تتنفى هزبي عوقنا ببارنة جنكتني ذنبر زلو ونقول سلوه أنا قنا مسز بيت تماريخنا بزمتي دحان كل هلون خيرنا مدرين هزبين محضر عملاق قنا تبتنا إذا سمع محمد الحديد يميا دلاي كان تاي واو دلاي كان تاي تريونه كابو مورونا للعلي زيادير أمن برينا خوينو كمالا لستدليو التقدس منفسن حلوه من حنا زيادير انت بحاجة انت ناتي منفسين منفسكم انقنا حلوه نخوفو نقرأي تلعن سبقفو ايقونا نحنا سب سلامنا بلوه سب وقيلنا بلوه سب بسراتنا بلوه سب سلامنا بلوه بس كل بسلام كنا برتت اوعينا بس هزبع الله بسلام بس هزاتك بسلام امين زيادير سمسكن يوم باري زنقر زنهميا مغوث مسرخبه نابتا مدرتيا كعيي وهبت تغبينو مسكله سامبالاتن طبيعن زبهارو محبر عملا كيتهنت بيت زيادير كيتعيه أما عليهم زفكرو أما عليهم زبلاشو أما عليهم بما من أخذ زسدو زنبر سبا أنا لم يبلغكم عنه أما عليهم بزحنا قرز قبو عنه أي تقدس له آمين الطرحوي زلو زرعيه أنا قناني تلاقي زيادير نقر كعيه صنعي كم وحد يقول تبتقنا الطرحوي زلو زرعيه الطرحوي زلو زرعي هاليلويا بمئات 5 ترايلو نكاببيا بيت مقدس الكيمنا تراي مهنت سلامتاي صلاي فقا بزي ولو الكيم خمس هنت تسعيري سكبر تسعيري هاليلويا زيادير سمسكن يوم بار نهميا نتمنفس كم زيجير زوافا زيادير سمسكن يوم نهميا 4 تقصح على قوكم كون الماء سنبانات نحنا نتمكب بها كم زنقنا يوم السمع تقطعن أزيخ ورين أمو نايهود الله قصلو بيتك زيادير كتسرع زغطع منفس خلو بيتك زيادير كتنت زغطع منفس خلو قل كهانت يسكبر كهانت يولو أنا قنا كهانت بيتك زيادير أمين زدت وطع يوطع بيتك زيادير كهانت زدت وطع يوطع الهزب عملاق كهانت زدت وطع يوطع ولد كهانت ولد عملاق كهانت سراويت عملاق كهانت اتزبطنا يهزبي عملاق حري ولده نعو كهانت امين زيادير سنسكن يوم كنا هنتينا تزوعنا كنا هنتينا والشلع تلهبنا بويتا والشلع زيادير سنسكن يوم كبرنا عملاق هو سالساي منفس صار قبول سبز السالب منفس صار المرايو انتتاينا لهزب عملاق زسالب حمان بعد سنبالاتينا محبر عملاق كيتهنت عيا عملاق كباخرو زداليو كبالاشو زداليو أبزلما منفس صول ترينايو نقبو نعملاق سب زسادد نقبوات يحوات زسادد منفس
أب زمننا مچم محرتنا قريتان زي بلو منفسهم دو دي حساب كنا حيبلون نسقابتو اللي هاتهم كنا حدا نقر لهم يبنى له زمتا منفس تهوينو لتحر داوي سقط المنفس يزلو زمتا منفسي هي وتقبر منفس تهوينو جيب كابعيد داوي كتب الله تقبر منفسي آمين زيادير سمسكن يقول نقومو خاتسالت كتكوي تقبر منفس يتقبلكم انتاي دا باركو دقفو زبل منفس يتقبيله آمين تتوع انت مدرسة تتوع كدوكو فيه تتوع آمين زيادير سمسكن يقول كسادو لي تتوع كيف متعب قدوس كسارة بنا خلو ساول أملا عدل هيبوي قدام عدل كبو أذكر دليل زيادير رخيبو أتعدلني زي كنا أذكر كدلسي زيادير رخيبو منفس أملا هيبو مسنبيات مثل البرجر ناي زيادير عيون سرعين كسرح عدل هيبو لهزمع أملاك كمرح عدل هيبو قاسا هزمع أملاك كخون عدل هيبو قيل التعدل هاي تتعامل الإنسان وكان أخذ باجو جميل تداقاقامي وكان أخذ بس جميل تداقاقامي كامنا أملاك نسبات كفره جميل ناملاك مفراي يحشكو ناملاك مفراي يحشكو موكسيا بير كان سبحان نداويت ودي استي حريوه نتي عبد الخامس عبسان بنزك على الزنبرة قنات عملاق زلوه صبوح فتاتي اكزيابير حالي منفس اكزيابير كبساول وتينا بداويت كخيز كلهم نساول قنا زساق منفس تلعفو يبن ونستوعي الاتباع تحريزي ساول 4 عمت عدل رخيب بتعمي زقر ناي فغر أملاكي أب 4 عمت من السحاة زخون عدل كي رخب نفسه بزحات حواتنا قال زيابير معليها زي يقولوا عدل هي بالناي من السحاة زخون كزي بالنا كل من لس قالي عدل هي بالناي زيابير سلامة يقولوني داويد كان من سنة 4 عمت مكرح لي وملو الزقا صار نيرو 4 عمت كان داويد كسادن تراي نبر نيرو أبيتو تتقبلو يتنافلو كفو يحسبلو أبيت فلسطينوين إلو انت ودغت إلو كواب زي كوبو مدغتي هيبو يسدو منفسي زيابير مو مسؤولي زلا يغيب زتبهاقو خاقيري مزني عملا حسن مفترا كخونو وقالي يهبو اما موصل مملوك اندي غيرلو بيتا املاك كومسي املاك مساقومي مملتي مكاني مملتي امين اسم مملتي يخونناي مملوكي يخونناي داويد كابزوح مفترا يساول بما يملك الامر الزترا يكون ساول እግዚአብሔር ምስ ዳዊት ከም ዘሎ ምስ ረአየ ክፈርሆ ጀመረ ይላል። ክምለስ ዝግቦ ክፈርሆ ክምለስ ዝግቦ ኣሕዋተይ ኣምላኽ ዕድልን ግዜን ሂብና ዘሎ ክንምለስ ዳኣ እምበር ፈሊጥና ኣብኡ ከም መልሽና ካልእ መፈጠራ ከነምፅእ ኣይኮነን እግዚአብሔር ዕድል ሂብና ዘሎ ድሕሪ ሳኦል ብዘለዎ ኣፅዋርን ሰራዊትን እናገበረ ንዳዊት ክጎዮ ጀሚሩ ሓደ ግዜ ድጋ ዳዊት ሳኦል ከምዚ ገይሩ ናብ ሓደ ቦታ ኣላግስ ኣኪሉ
ምችት ዕድልን ጊዜን ድማ ንዳዊት አምላኽ ይብዎ እቶም ምስኡ ዝነበሩ ድማ ከምዚ ኢሎሞ አምላኽ ምችት ጊዜን ዕድልን ሎሚ ንዓኻ ሂብካ ኣሎ ኢጸላኤኻ እቲ ዓመታት ዝጎየካ ዘሳልደካን ሎሚ እግዚአብሔር ኣብ ኢድካ ሂብካ ኣሎ ንሕስያ ዘይብሉ እንታይ ትወሬኻ ጠዋዕ ዓቢልካ ስወሬኻ መንፈስ ዳዊት ግን እንታይ ኢሉ ዕድል ሂብኒ አምላኽ ዕድልን ጊዜን ሂብኒ ብርግጽ ከም ዝኽእል ከማን መምኽንያታ ዘይብሉ ነገር ከትንፈልኩም ብምባል ጨሪሙ ካብ ክዳኑ ጨርቂ ክሳብ ዝወስድ እግዚአብሔር ዕድል ሂብኒ ብርግጽ ሂብኒ ፈሪየ ይኮንኩን ተጠራጢረ ይኮንኩን ምልክት እኳ ወሲደሎ ግን ኢለይሲ ኣብቲ ቁልቦ ናይ አምላኽ ሰብ ኣይተልዕልና እቲ ኣባይ ዘሎ መንፈስ እግዚአብሔር ዳ ባዕሉ ይትንስኦ እምበር ኣነ ኣብ ናይ ቁልቦ ናይ አምላኽ ሰብ ኢደ ኣይልዕል ኣነ ትውዲ እግዚአብሔር ዝዋጋእ እምበር አሜን እግዚአብሔር ዕድል ሂብና ኢሎም ባዕላቶም ተጻናጺኖም ዝወጥቁ ካብ ብዙሓት ኮነ ባዕላቶም ተጻናጺኖም ግን እግዚአብሔር ዕድል ሂብና ዘሎ ክንምለስ እዩ ሕነ ኣብ ልዕሊ ሓውኻ ክትፈቲ እግዚአብሔር ዕድልን ጊዜን ኣይበካን ይስከበልዎ ሕነ ክትፈቲ እግዚአብሔር ዕድልን ጊዜን ኣይበካን እዩ እቲ ኣባኻ ዘሎ መንፈስ እቲ ኣባይ ዘሎ መንፈስ ግና ኣብቲ ቁልቦ ናይ አምላኽ ሰብ ኢደልዕልኒ ከተልዕል ኢድካ ኻቡ ከናፍርካ እትገድእ ኻቡ ይሕንትኻ ካብ ምጥማት ካቡ እዛንካ ንሕማቕ ነገር ካብ ምስማዕ ካቡ ክትኽልክል መንፈስ ቅዱስ ዝዛረበካ ኩፋ ሓቦም ንክሰምዑኻ ንምእዛኖም ዝግትሩ ገሊኦም እንታይ ኢልካ ኣብሉኻ እንታይ ሰሚዕኻ ኣብሉኻ ቆውዒ ዝገበርዎ ከምኡ ክንላማመድ ብዛዕባ ኩስሓውናት እንታይ ሰሚዕኻ ተኢሎምካ ቆውዒ ኢሎምኒ በልዎ ተቆውዒ ኢሎምኒ ናይ እግዚአብሔር ጸጋ ተሰኪሙ ዘገልግል ናይ አምላኽ ሰብ ኢሎምኒ አሜን እግዚአብሔር ተመስገን ይሁን መንፈስ ዳዊት ከምኡ ዝገብር ባራን ንስኻትኩምን መንፈስ ዳዊት ይዘልና መንፈስ لمن مثلا نسخاتكم نفسي خلنا لكم نتصعر دو خلنا برتع نتصعر نستحللت نفسي كانت تنسى لنا نتصعر ولا خلنا بارر أما حبر أملاك زغل لنا نقرأ الله على حد جديد نقالك محقف قلي بركة أنا ما أشوف كحقف يتسوي كحقف زي من لي سيطان تراي سيطان تتقبل زنبر عقل قالوا ولا أنت هنا أما حبر أملاك مسمى كحقف آمين أنا كحقف يتسوي نخص حقيقة يو إلو زهور النهرالة ويلو زمات منفس حيز الله مهرات حتى حويت مليسي لزقوه حوا حفت النهرالة نغينو مهرات حتى أملاك سكولة تنكم الله سوداء يتسفل من؟ كلها نغن بالله نامي نبقى እግዚአብሔር ክምለስ ኩላና ዓድል ይብናሎ ኣነ ምን እኳ ምሕረትን ፀጉን ዝረዳዕኒ ዝተመለስኩ ሰብ አሜን ካብ ብዙሕ ዓበሳ ዝተመለስኩ ሰብ እግዚአብሔር ተመስገን ይሁን እትኸሙ ዝብሉን እኳ ከምኡ እዩ ግን ኣምላኽ ንከምቲ ይፀውዓና መጽሓፍ ቅዱስ ግን ሓደ ነገር ይዛረብ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 3 ጥቅሲ ሓደ
اتوقعوا اتوقع ما أمون قبيت ساولن أمون قبيت داويدن نوح كنا سلام انتي نوح جزية وسيم اسكاخ من تساوين كحتكم حسابه نمنتي وقع أمون قهنا أمون قحفتها نوح عمتها صغير كل فرح يقبعنا لا نفرح يقبعنا اتوقع بعرف قلت يوم نوح يا غي ساول كسادن داويد كهدم ساول كسادن داويد ككالاهل سقابنا مدر فلسطين زعلت غيره نمن نزني أملاك ستوا قتيل غير كنزيب داويد كا النبر تعخده بيت سألكنا النادفنت منفساوي عيو حيال كتخوني قبرك منفساوي عيو كتمرتعي قبرك منفساوي رعي كتبارخي قبرك منفساوي تأمته بكل نجار رزنات زلو والسب كتخوني قبرك آمين ساولن بيتون كنا بزح مردة صغيرة مزيوة كابزنا جرزيك زيادة محرت يا بالكلام أي قرنتوس ما راح كرته 10 تغطيس كم 10 شجر لهم اليوم نحنا جناي اتبع أملاك توهبنا من تنفلت نتي كم أملاك زغون منفس نبر منفس حال ما يتقبل حجاب سلطان بقى باولوس كم أملاك زغون نجار متان كنفلت نسي منفس بومبر منفس عالم أي تقبلنا منفس يسوع نبر منفس سيطان أي تقبلنا أحواتي نحن نجار كنقبر زي حلنا أنا يغسلنا له بزي منفس كدوس حلنا أنا يغسلنا يمش أبرزيها منفس كدوس هذا نزغت تزت عيسنا نقبره نجار جيل باولوس كزارب كنا نسبرن تاس كم منفساويا منفساو نجار متان كنلن كنستبهلن نحن أنت يتقبلنا منفس أملاك مدر منفس على ما يتقبلنا زتنا ما منزر عيني زارب زارب باولوس كبرها وياك ندحر كلمة منفس يسوع ما كلكلني من كلكلن منفس يسوع وريد ما منفس سيطان كلكلني سقام كندزن أيمن لا يزخنا منفس يزلوا باولوس ناي باولوس منفس خالد تستقبلكم من منفسك ومن عين عقدكم نقرناي مرحناي مالتي يزخاخرناي مالتي بسوت منفس عكس يساخر سلازل كيتعيز غيزلوا المنفس أملاك مالتي أي إذا زكاني يزلوا المنفس أملاك ناتي زخنا نقر دليت ناتي كقبري وين زلنا نقر كتفر كبرسن يزلوا انتايلو أيتم كيبويلو منفس ما يقول مالتي قتل تقص 10 سلسة نحن فاي منفساو نجر مس منفساو الناس سامع معنا منفس قدوس بزمهرلوك قال انبر تباب سب بزمهرلوك قال ايقونا النزالم زدنا اتسقاو سب نتي ام منفس املاك زلو ايقونا من زي يقونا سقاو سب حجنا حاجه سب منفساو نجر كعيا خلو منفساو سرح كركب خلو انتحي زي تحابيسو سقاو السبي والسبي بمنفس مرمر سلزغن نعود عشنتي مو كالسوء رأي كيلو نعين عقدكم من كده 10 5 10 6 لإግዚአብሔርكم ورأيلو حاسب زفلت انتواعي نحنا قنا حسب كريستوس علمنا بعرسي اتمنفساو نخلو يمرمر نسقنا بحاجوكا أي مرمرن نحنا قلنا حسب كريستوس حسب كريستوس انتاي حسب كريستوس كزارب كله باولوس سب غلاطي كزاربهم كله يوت بمنفس انت لا تناس بمنفس سمع سي
معرفش تشت صحة حواتي حاولهم بحاجة بلد انت تتحسب بهديز بلد منفس جيركم عدوهم نصغاتكم بمامتان بعد منفساونات حاوي كدوكم الله الله سلازل خما زيكم وقع زلني كتسأل زلن تسقى أنا توهيبه لمن يتوهيبه نحاول نحفتي مناتو مستير أكل قومي ننحل حلو تلاقى بيبو زداقاقف دامبر زنات أكل يبلي أكلاتي كله تلاقى بيبو زعي فرزقز ملو سبزله أكلاتي هرمتون سروحون مسلطامون عيون كل نجار كم حدا سبقوا مثل زعي بارنا نسخاتكم من دماء فموخنا عينينا تتصير انتهى قلب كنداقا كنواقاقا هاي تتصور كنداقا حسن كرسوس اللوسر نحوهم كيري جكل قلاتي حموشة 10 سنة سيقاب 10 شديد أحواتي نسخاتكم نحرنت وعاتيكم هم ننعت عندكم بفوري تقازازو انبال نتحرنتكم نسقا مغنيات ايتقبروا نسقا مغنيات ايتقبروا بزع قزي نعنا زمسلنا إلنا نحونا لما حبر عملاق كنوقع النحاسبه نعنا نسقانا زمتش نقر ندانو سلسلنا مالت كله انتي حكي بتصايكا كم نفسها أفكر بنتبن حنطق عاد يفتسام إيه بمتاي تفتيمو التحكي بتصايكا كم نفسها أفكر إذا قلت توديو إذا حكزي ما نبكي تحسب زغل سب أيقون ننحت عندكم أنت تنافسكم أنت بالعكم كنا ننحت عندكم كي تطفوا تتنقوا أنس بمنفس تمال على سمو تمسكا أي تفتح من يوم تبلغهم حجة بمنفس من مرلاس تمسكا خان خي تكبر سجت عكاي مالته بعد سبعة منفساوين كلهم سلامتا يوم دامو نقبوني أملاك سر هزبا أملاك نمحبر أملاك نزوم سلسة أكلات زيادة كفر سوز تعرو نهرنا تميت سبعة المقبار تميت سبعة نمر واحد زقبر منفسه وحاول كله بزمسل عنكل لسبات أدنى جيرهم كمان يمالو انتا يمالو سبات كمان يمالو انتا يزمسل تزقبوا منفساوي أقل كله بزمسل زتشفن كبرنا عن لحظة أنا نسخاتكم من قنا إدنا خبزنا العلم منفس عم لحظة وعنا قلاتي عطيلنا هندينا حموشتا إسران كلتن سقاب إسران حموشتا اتمنفس قنا فغري حاقوس عرقي عقلي لوحات حيوانات النات هدار يعقلنا مبالي نزغم زد مسألة زد صاررو حقي يلبو أنتم ناي كورسة زبورو كا نتي سبوهم نسناي فتوتون تميتون صغيرهم موين يوال بمنفس تلات الناس بمنفس المنفس بارتايلو حدث أبطعي منفس اندحر على اللوحينو أبطعي أمورو حسب كورسة زلو وسب اندحر مسير اللوحينو فرا منفس الولا فغري حاغوس عرقي عقلي لوها حياونا إن هدار يعلن مبان الزغل زي أبيوتو كلا بصوزر لو سبي مالتي آمين بارزسنا عين عقدكم زتوهبنا وهبتات مس منفس قدسي انتايو وهبتات مس منفس قدسي منفس قدس على المزبلة زم وهبتات زياتهم توابيروا مالو كفكر كابزار سيدي كننا كابت منفس معلات كقبر كابت منفس يغرق قبر كابت منفس كما قل كابت منفس كمين أي منفس كابت أنا استقبل قوة عرقهم كوين زلا أو بشتى إذا حجرة حيل منفس كبرس آمين بارنسو كل يزهم يا غير سبسكرين
እግዚአብሔር ይባላል። ባራርስ ስብከተይ አብዝ ወዲ የለው አነ ቤት መቅደስ አምላኬ አነ ቤት መቅደስ አምላኬ አነ ቤት መቅደስ ተኮይነ ከም ሳኦል ንቁቡን አምላክ ሰብ አይሳልድኔ ከም ሃማን ድማ ንህዝቢ አምላክ ወቅዕ ከጥፊ ኢለ አይትንስእኔ ከም በዓል ሳምጳላት ድማ ማሕበር አምላክ ንኸይትህነት አይጓናድም። አሜን። አነስ አናፅን ዓያይን ኣሕዋተይን ቤተ እግዚአብሔር እግዚአብሔር ይባረክ።